شرپمنداں، ما عزیز ارمان ءِ اے دیوان ءَ شمارا بگوشاں کہ چون مرچی ادا ما برجم داشتہ۔ وھدے کہ قاضی صاحب بیران بی، آئی ءِ لہتے روچ ءَ پد منا کہ است عزیز ارمان فون کن کہ منا تو بلوٹاں، لہتے گپاں کہ من قاضی ءِ بابت ءَ جنگ لوٹاں و آئی ءِ ستک شانی ءَ وتی درشان کنگ لوٹاں۔ اے مرچی کہ مئے دیوان ہمے وڑیں دیوانے کہ واجہ عزیز ءَ آئی ءَ گوں یک محبتے، یک مہرے گوں، یک شاعری ءَ گوں، شاعری ءِ گوما کہ لہتے روچ آئی گوما نند و نیاد بوتا، نشتا، پاد اتکا و ظاہریں بازیں یات آئی گوما ہمگرنچ ءَ۔ ما لوٹیں کہ عزیز ارمان ءَ ہنگت ءَ لہتے جست و پد بکنیں و اے حوالہ چی بکنیں۔ تو وھدے کہ نشتگے دیوان ءَ قاضی صاحب ءِ توکا یک چیزے بوتا، حس مزاح قاضی صاحب ءِ طرف سک باز تا، مسکرا و باز، باز۔ کتگی نا مردم خوش طبیعت مردمے بیتا۔ اچھا، یک روچے ما شتیں، اشی چار روچے نوبتا واب ہے قاضی۔ قادر جت لوگا، من نور ہیں۔ نورا رو من گو تو کیمرہ ءَ کش، ہما نورا مشن کشت۔ من پاتیا لوٹگا، فوٹو درت، فوٹو ما شایا کو، قاضی مرتا شنگ من کو۔ اچھا۔ قاضی واب ہیں، چار شپ و چار روچ ہیں، ہمیں پیم کپتا ہے، فوٹو ما نیا ہو گو۔ ہاں۔ اصل زار نہ گئے، تشی یار عزیز تو چے کتا، من گو بس ترا ما کشتا۔ باز شریں یار مردم یا۔ منا اشی برو گنا ءِ رس گر بیا۔ ہاں۔ گنا ءِ رس گر بیا، منی واسطہ دو پان بیار، سادہ کشبو کریم۔ پان وارتا۔ ہاں۔ گڑا مشتگاں کلری ہما مسیت ءِ گورا، جونا مسجد، ہمودا چی شی واسطہ گنا ءِ رس گتا آورتا 50 روپیہ، 50 روپیہ آ ٹائم ءَ گنا ءِ رس باز ملتا۔ جان۔ پدا دو پان آورتا گوں، گڑا رائل عزیز اتکگا، رائل عزیز دیوانا ہور بیت۔ گڑا ہمیش روچا پروگرام بیت، گانا بجانا، امام بخش مجنوں ہیں، جمیل کور ہیں، طبلہ طاہر پشکانی ہیں۔ ورگ کائیں ایا قاضی ہے، ناچیں قاضی گانا جنگا ہیں، گلاب ہے تو پل ہے، نچار ہے روے۔ تو نی نورا گو قاضی نی بریں، ڈاکٹر ٹیم ہے، گڑا نورا اشی را زرت شو۔ پدا کہ چیز ہچ نے، چی درائے گرک بے شو مہمان چے، چے۔ ما پدا مینڈ نہ کت، اشی ما باجہ برزا چے گرا نی امام بخش مجنو لگتا گرے ہوا قاضی صاحب منا معاف بکا۔ ما یک گلمبے شی وارتا۔ اشی من تی باجہ برزا چے گرا۔ قاضی، قاضی یار، قاضی۔ تو عزیز، مطلب، وھدے کہ اے زمانگ ءَ کہ شاعراں، اشانی دیوان ءَ تو روئے، مطلب، مشاعرہ با، ملیر ءَ ما ترا گندیں مشاعرہ ءَ روئے۔ تو انوں اے شعر ءَ گوشت کہ ما وتی شعر نبشتہ کتا، بلے ما اے شعر ءَ انگت ءَ چاراں یا چے کناں۔ تو یک شعرے کہ نبشتہ کنے، تو آئی ءَ چون پدا وت اصلاح کنے، چے کنے، آئی سر کار چے کنے؟ شعر ءَ ما پنچ شش پیراں خراب کناں، پدا شر کناں۔ یار، اے مزا نزان لفظ۔ اے لفظ ءَ پدا چینج کناں۔ پدا منی رائٹر بیتا چندن ساچ۔ ہاں۔ رائٹر بیتا نور، نور بلیدی منا چے بیزار بیتا۔ اشی میرزا غالب انچو شعر نہ لکھی، روچی ہشت شعر تو لکھگے، منی تو بیڑا گرک کو۔ انی پدا ترا گئے تو منا گئے تو یار بیشان لکھ۔ چہ تو منی رائٹنگ صحیح نہ۔ تو چیچو ونتا؟ من دو کتاب، ابھی سپارہ ونتا، دو کتاب ونتا بس۔ ہاں۔ پدا بھی شکر ہیں اللہ ہے، 400 500 شاعری بنائینتا۔ ہاں۔ منا مردم گوشت، ترا شاباشیں، تئی اے عمر انگا تو شاعری کنگے؟ انو عمر چچکے تئی؟ 70 80 ءَ پاراں۔ 80 ءَ چی برزے؟ آؤ، چی ترا مرگ لوٹی، تو انگا چیا زندگ ئے؟ من گو کشوک و خدا۔ یک بری بلے تو مرگ نزدیکا شتے ئے۔ آ، بیمار بیتا۔ اشاں منا داخل کو نورا چندنا، شریں اسپتالے۔ ہاں۔ اودا منا داخل کتا، اشاں بھئی پیغام رادا دنیا سرا کہ عزیزا کارانا ایر کتا، چیزے راہ بدیا۔ اے بھی پدا ولد آیاں گو بلکیں زر راہ دا مزیر نے، کسا ٹکا راہ نہ دات۔ من پدا پاد اتکاں۔ اچھا۔ آ شریں اسپتالے حالانکہ۔ ہاں، ہاں۔ منی براز اتکا منا داخل کو۔ ہاں، ہاں، ہاں۔ طبیعت شر بیت۔ ہاں۔ اور انی زی یک مردمے منا ملتا۔ منا گوشی، یار، من پیراں تو انگا ما پیم ئے۔ سعیدی، سعیدی استاد عمر شاگردیں، گانا بجانا جتگے۔ ہاں۔ تو انگا ہما پیم ئے، ما پیر بیتاں۔ ہاں۔ من گو بس یار۔ ما استے زندہ دلیں مردم ایں۔ ہر کسی گما ہور و تور ایں۔ حالانکہ عشق ءَ تو سک ٹوٹ وارتا۔ سک، سک، سک۔ اے عشق تو منا مبر دنیا ءِ عیش و دورا۔ عشق ءَ چہ عشق کجام عمر ءَ تو تئی بندات بوتا؟ تئی عمر چیچو بوتا؟ اے ٹائم ءَ بیتا 18، 19 سال۔ اچھا۔ ہاں۔ پکائیں مطلب عشقی بیتا؟ عشق انگا بھی آ یکی گوما۔ اچھا۔ آؤ۔ بلے محبت یک دگہ چیزے۔ ہاں۔ عشقا گوں آئی گوما من زار باں گڑا من شاعری کئے۔ گڑا انچیں خیال کاراں کہ گرانیں شعراں، انچیں لفظ من شواز کناں۔ ہاں۔ تو کدی نندئے مئے کشا ہانل۔ یا چے ہبر بیتا پرچیا زارئے۔ انچیں شریں شریں خیالات، انی مطلب ایک ہاں۔ عشق ءِ بارہ۔ اے تئی فوٹو ایں؟ ہاں۔ ہاں، اے کسانی فوٹو ایں تئی، ہاں؟ ہاں۔ ورنائی ایں؟ ورنائی۔ ہاں۔ اے ہم تو ئے؟ ہاں۔ واہ۔ اسے۔ تو کہ چو گپ کنے سنگتی چو نئیں۔ ہاں۔ تو کہ چو گپ کنے سنگتی چو نئیں۔ برو بے وپا بگوش دلبری چو نئیں۔ واہ۔ واہ۔ پرشتگیں شیشگا ہر کس چگل دنت۔ پرشتگیں شیشگا ہر کس چگل ہر کس چگل دنت۔ آسا انگر کنے، آسا اشکر کنے، انگری چو نئیں۔ واہ، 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 واہ۔ بیا تئی وشتکا درائیں استاراں گل کتگ۔ بیا تئی وشتکا درائیں استاراں گل کتگ۔ ما درتکا بلے بچار انشپی چو نئیں۔ ما درتکا بچار بلے انشپی چو نئیں۔ درد رنجانی، درد رنجانی تہا تو منا چگل مداتیں۔ چو کہ من زندگاں زندگی چو نئیں۔ واہ، واہ۔ مپتا عزیز تو وتا شاعر گوشے، شاعری چو نئیں، شاعری تو مکاں ارمان، شاعری چو نئیں۔ واہ۔ باز شریں چیزے بی۔ واہ، واہ، واہ۔ انی من گوشتا، اے کتاب توکا کاینت، اللہ خیر کا۔ اے ہمیں کتاب شعراں کہ تو شنا، ہمیں کتاب کو تیگا چھاپ کنگ لوٹگا ئے۔ ہاں، ہاں۔ کوش کشی بیگہاں، کوش کشی بیگہاں مردمے یاد کئے۔ ہاں۔ شو زہیر و ترانگاں مردمے یاد کئے۔ واہ، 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 مردمے یاد کئے۔ ہاں۔ قادری شو نا۔ ہاں۔ کوش کشی بیگہاں مردمے یاد کئے۔ شو زہیر و ترانگاں مردمے یاد کئے۔ قاضی روگ مارا سک درد بیت یار۔ اللہ جنت نصیب بکنت۔ اچھا، یک گپے ہا، ما اے چیز گوشتا، پنچ مردم نام دا دنیا ہست، پنچ مردم نام گار نہ بی۔ اکبر بگٹی نام گار نہ بی، عطا اللہ مینگل نام گار نہ بی، بیزنجو نام گار نہ بی، بابا بیزنجو۔ خیر بخش مری نام گار نہ بی، مبارک قاضی نام تا قیامت تک گار نہ بی۔ واہ، ہاں، بالکل، بالکل۔ ہر کا اے دنیا چہ شتگاں، بلے اشانی نام ہر کس گری۔ اے نریں مردم بیتگاں۔ اکبر بگٹی ہما مردم بیتا۔ نواب کالا باغ گورنر بیتا پنجاب ء۔ نواب کالا باغ ء دیما کسا چچ نچارتا، آئی بلائیں ٹیلگ بیتگاں۔ اکبر بگٹی آئی گما چم گما چم ملائنتا، آئی گوشتا واقعی تو مردی شیرے ئے۔ اور قاضی کدی نہ ترستا۔ قاضی ء مردمانا روک ٹوک، قاضی ء دیما شریں مردم تچک بیتگاں۔ شاعر منیر بھی بیتا، میر عمر میر بھی بیتا، راست۔ جی آر ملا بھی بیتا، بشیر بیدار بھی بیتا، غنی نقش بھی بیتا، مراد ساحر بھی بیتا، ظفر علی ظفر بھی بیتا، بلے قاضی پہ میں مردم پیداک نہ بینی۔ اور مات چشیں بچ نی پیداک نہ کن۔ قاضی روگا چہ مارا سک دکھ بیت۔ قاضی، میں جوڑ چیزے گار ہیں۔ لوگ توکا یک چیزے گار بی بی، ہاں۔ یک چکے گار بی بی، ہمیں محسوس کنے یار چیزے گار ہیں۔ صحیح۔ قاضی، قاضی یار، قاضی قدر قوما نہ کو۔ راست۔ مرچی تے اردو شاعرے بیتے نا، اردو والاں کجا چے قاضی ءَ را، انچو فیض احمد فیض ءَ۔ ایشی ءَ را کجا چے کجا برتگ ات ئے۔ بیچارگا بدے ضائع، بدے اے، بدے ہا۔ کسا شی عزت نہ کو۔ اور مرچی مرتا نی ہر کا تعریف آئے گا۔ ما ہما ٹائم کوئٹہ پروگرام بھی گشتا، تو قاضی وقتے کہ مری شما یاد کنتے۔ قاضی زندگیں، شما قاضی ءَ را ضائع دے۔ یک پروگرام رمضان بامری گما بیت میں مودا۔ ہمند دریائے کرا۔ عکس بیا۔ عکس بیا۔ دانش بھی گونا گو، نور بھی گونا گو، قاضی گما میں دیوانا نشتگتے پوٹو کشے۔ پدا مشتے کاٹورا پروگرام کو اور باز بہترین پروگرام یا۔ قاضی، موشن قاضی گما شم باز ناجائز کو۔ باز شنگ کو، قاضی ءَ را بسنبھالتے ہیں، قاضی ءَ را پیار محبت بداتے ہیں۔ قاضی یک شریں چیزے ءَ، مرچی ای شتانی یاد کنا یار، قاضی میں دستا چے شو۔ یک مردم شو پدا نئے نا۔ صحیح۔ ہاں، صحیح، پدا دوبارہ نئے۔ ہاں، ہاں۔ واجہ عزیز، منی خیال ءَ قاضی صاحب ءِ سر من تو باز ہبر حال کت، یہ بلائیں سر حال ہے قاضی صاحب ءِ کہ تو دیستہ کہ ہمائیں کہ بیران بوتہ قاضی صاحب ءِ پورے ملک ءِ توکا، ملکا چہ ڈن تو گندے چراگ روک بو۔ روک، ہاؤ، مردم درو دبئی ءَ پریشان آں۔ منی برازت کا پون کتا، اشی قاضی صاحب ءَ وفات کتا احسان ءَ۔ دگہ بچکاں بیرنا چے پون کتا، من گو چے بگوشی، تئی شریں سنگتے بیتا۔ من گو سنگتے چے، برات بیتا میں۔ میں کس بیتا، میں برات، ما چورو بیتے ہیں۔ چک چورو بی چہ ماتا، مات کہ مری چک چورو بی، ما چہ پتا چورو بیتے۔ میں سمجھو پت بیتا۔ مارا اگر ہبرے بھی گشتا نا، ما زار نہ گتگیں۔ قاضی ما سک عزت کتا۔ چو بوتا ترا ہبر داتگے؟ ہبر داتگے۔ خاموش بیتگاں۔ پدا وشی کتا، پدا گلائشی کتا۔ عزیز منا ببخش یار۔ چوشیں قصہ یاد چی سر ترا ہبر داتگے؟ ہمے شرابانی سرا۔ تو آئی ترا پانا کتگ تو؟ پانا کتا شاہ جمیلہ و مجنوعہ طاہر پیشگانی ءَ شاہ وارتا۔ چندنا بھی زاوا۔ لاڑکیں گم تہی ہم سفر بیتگاں۔ لاڑکیں گم تہی ہم سفر بیتگاں۔ چو پکیرا پر تو در پہ در بیتگاں۔ کندتگ آگاہی ءَ شپ ءِ زانسراں، کندتگ آگاہی ءَ شپ ءِ زانسراں، اے تئی شادیں دردانی اثر بیتگاں۔ چو کد تو سر بئے آپ سرے ارمان، چو کد تو سر بئے آپ سرے ارمان، تئی کہ ہمراہ عزیز کور و کر بیتگاں۔ منتواراں واجہ عزیز تئی، سلامت بات ئے۔ شریں کہ گوں تو مرچی نیادے بوت و ترا اگاں دگہ شعر گوں تو لہتے شعر انگت ہمے ونت کت کنے، مئے چاروک گوشداروکاں گوشدارینت کت کنے۔ ہاں۔ حیال تن، حیال تن کجا باریں کاروانا بارت۔ حیال تن کجا باریں کاروانا بارت۔ تئی عشق ءِ سفر، تئی عشق ءِ دراجیں سفر مارا چہ جہانا بارت۔ کس، کس، کس ترا وام نداں دو وال کپن ارمان۔ کس ترا وام نداں دو وال کپن ارمان۔ تئی میتا عزیز ہرکا گوں شگاناں بارت۔ مہربانی صاحب، ببخش منا۔ قلم گنگیں، گنگیں منی گنگیں آزمان۔ قلم گنگیں، گنگیں آزمان۔ زمین جنبیں، جنبیں آزمان۔ کہیر ءِ ملپداں اشکو قلم پوگاں۔ کہیر ءِ ملپداں اشکو قلم پوگاں۔ چو کیا سوتکا بہشتیں مکران۔ History maker Balochi.